सके वेलकम बैक खुश आमदीद भलीकार तां सबनी के सलाम रमजान में सलाम रमजान जी ट्रांसमिशन आज को यो डी तमाम बड़ी अहमियत वारो डी तमाम बड़ी फजीलत वारो डी आज कायनात में जिथे जिथे मुसलमानन जो वजूद है उन जे लाज तमाम बड़ी शहादत है आज के ये ट्रांसमिशन सलाम रमजान में असा के जॉइन के है राव ब्रदर्स जेके कैम तारुफ जा मोहताज ना नंडी उम्र में तमाम घणी अल्लाह से इनके पजीराई दिनी है पैंजी आवाज़ पैंजे गले पैंजे अंदाज पैंजे लिबास से तमाम घना मशहूर हैं हि भी अल्लाह पाक की बारगाह में पैंजे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते इमाम अंबियान औलियान ते सना पढ़न था हमद खानी कन था नात खानी कंदा उनमें अरसल दफ्ते होंद अरसल वोकलिस्ट भी हसान ही नंढड़ी शे है पर वो सिंधी में चवंदा छे नंढिया धमाको वॾो आहे जलवा इन जा हिकड़ा एक्सप्रेशन इन जी जेके मूव्स आहिनि उहे काबिले तारीफ़ आहिनि हिकिड़ी वजदानियत हूंदी आहे इंसान में उहा तमामु घणी अहमियत रखंदी आहे उहा तव्हांखे आसान में नज़र ईंदी ऐं उन खां पोइ मुताहिर आहे जेको लीड कंदो आहे वोकल खे जी बिल्कुलु ठीकु मैं आपके ठीकु आहे ख़रीस थैंक यू वेरी मच देर आहे पर दुरुस्त आहे बड़ा वेट किया आपका चले जी एक छोटा सा सेगमेंट है उस सेगमेंट को वाइंड अप करने के लिए शादिया जी शेफ फैसल कंटिन्यू करेंगे शेफ फैसल मौजूद है किचन में समोसा तैयार पे थे जी शेफ फैसल छा समोसा तैयार थी वेन पहली तमा चेंदम के मसरूर चयो ना के मुश्किल का रेसिपी रखो ही आसान है हर को ठाई विंदो समोसा के समोसा ठाणा हुआ हां वो मुखे नजर आने ता दिसो छा ठायोवा खणियो ने ऑडियंस ले खणियो नो बई खणियो नो चलो ही लेफ्ट है ही राइट है ठीक है ही ता जो है ठीक है आज ऑडियंस फैसलो करे मा पेरी अनाउंस पे के समोसा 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 ए जुल्म समोसा ना पांड ही हेना वारी अदी जादो ही हेना वारी अदो समझे ने पांड आई जे के वोट जणा ही ये वाला ही वाला ही अपन मा पास कर दो ए ता अपन माइटर ने पास ना खण जो के ठीक है ता बुदायो ने पास जल्दी जल्दी लेफ्ट राइट ये राइट है कौन से अच्छे लेफ्ट राइट वाले जी केड़ा फैन राइट वाले केड़ा फैन जुल्फी तुम्हें भी बनाने आते हैं अच्छे बता दो कौन से अच्छे लग रहे हैं ये राइट अच्छा असल गलती है फैसल निकालेंगे भाई एक मिनट मार दे सर खया की होया ये हां बिल्कुल ये चलो भाई ऑडियंस ये फैसल मुताबिक तो हेडो वाली अधिक खटी वरतो पर अन्या बियो अन्या कम तो सही है शेफ फैसल हारे सही हो जाएंगे जी शेफ असल में ता शेप दिसो पिया हे कारा थी वैन ठीक है अच्छा शेप दिसो वही ता ही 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 छो लिखा रखो हां ही समोसे जो शेप एडो ना होदो ट्रायंगल होदो है ही बिल्कुल ट्रायंगल है ना है वो भी ट्रायंगल ना है ये तो डबल रोटी घट गई हां हां तो फिलिंग भी घट गई है तो बेनिन में आज के भी विन कौन कहवा बेनिन के बराबर इनाम बराबर दी बेनिन के हां भाई दी सर्विस की है ता रिजल्ट वरतो चलो जी बराबर मिले तो एकड़ी अदी के मिजान कुकिंग एलवान जो तोहफो तहा जिला आए प्लीज मिजान जो तोहफो तहा जिला आए जिला पाने पाने मार के पास आ लिया थैंक यू वेरी मच थैंक यू बेंगी है थैंक यू वेरी मच थैंक यू वेरी मच शेफ फैसल अल्लाह हाफिज़ तहा जी अजब रेसिपी नाकाम हुई नाकाम हुई मा छा तो कर सका मा तो कंसेशन दे सका ता के आई उन ला उनसा गरु गर एकड़ी चवणी ना टीवी कमर्शियल ता दिसन हर चीज मिजान में कितनी अच्छी लगती है तेज बताओ हर चीज मिजान में अच्छी लगती है दैट्स पॉइंट है हमारी बहनों को इतनी ज्यादा अच्छी लगती है कि कभी कोई डिश सही नहीं बनाई अभी तक जला जला के हम किस तरीके से बर्दाश्त कर रहे हैं हम जानते हैं हमारी हिम्मत को सलाम है भाई मां जने भी कंडीशन नहीं ता वठंदो है कंदो है तो उनके चोंदा रेसिपी बुद्धी वठो अचन खबर रेसिपी तो जुल्म न कजो काई जे ठाइन अच तो ठाए वठजो न तो बेन जो हक जको है वो मर जिंदा सो बहरहाल जको थयो खूब थयो जके खाईदा लोड़ींदा हुए असा जो कम ऐसा ही हुंदा आई असा देता का वापस सो असा बताया रे असल ता जॉइन कियो सुच्छा बुदाई दो प्रोग्राम जा आगाज में शुरुआत हम जो आगाज कर रहे हजरत मौला अली मुश्किल कुशा की शान में क्या बात सरकार ने कॉल कहे मन कुंतु मौला फहद अली माइक जी ने खुले लो जवाब सुभान अल्लाह जी मैं आपको ये बताना चलूं आज हमारा एक और नया कलाम मौला अली की शान में रिलीज हुआ क्या बात माशाल्लाह माशाल्लाह शूट पे गए थे जब आज हम थोड़ा लेट हो गए अच्छा जी क्या बात अकेले अकेले शूट कर रहे हो हमें बताते थे चले आपका एरिया आपको पता है ठीक है जी और मैं इंतजार में आपके अली इमाम
منستو منم غلام علی علی امام منستو منم غلام علی ہزار جان گرامی فدا بنا میں علی یعنی سبحان اللہ سبحان اللہ من کن تو مولا رے من کن تو مولا رے من کن تو مولا من کن تو مولا ہزا علی مولا فہزا علی مولا رے من کن تو مولا رے من کن تو مولا تارا دیر تارا دیر ارے داری ہاں تارا دیر تارا دین تارا دین تارا دین تارا دین تارا دین تارا دین ہم پام تانا نا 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 تارا نا رے ہم پام تانا نا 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 تارا نا نا رے تانا نا تانا نا نا رے تانا نا تانا نا نا رے تانا بیگم یہی تو پانچ ہے مقصود کائنات بیگم یہی تو پانچ ہے مقصود کائنات بیگم یہی تو پانچ ہے مقصود کائنات خیر النساء حسین حسن مصطفیٰ مولا علی مولا مولا علی مولا مولا علی مولا مولا علی مولا مولا علی علی جنگل پہاڑ کہتے ہیں نا دے علی علی مشکل کو میری حل کرو مشکل خوشحالی مشکل کو میری حل کرو مشکل خوشحالی تن پر علی علی ہو زباں پر علی علی تن پر علی علی ہو زباں پر علی علی مر جاؤں تو کفن پہ بھی لکھنا علی علی مولا علی مولا علی مولا مولا علی مولا مولا علی مولا میں بندہ ہوں علی کا وارث میرا علی ہے میں بندہ ہوں علی کا وارث میرا علی ہے وارث میرا علی ہے وارث میرا علی وارث میرا علی ہے وارث میرا علی ہے آقا میرا علی ہے مولا میرا علی ہے مولا علی مولا مولا علی مولا مولا علی مولا
کلندرم مستم اے دریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم بندہ مرتضی علی ہستم پیشوائے تمام رندانم پیشوائے تمام رندانم ایسا کہ تو اشارے یزدانم مولا علی مولا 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 ماشاءاللہ زبردست آئیں تکڑ تکڑ میں کچھ کنٹسن ہیڈا کچھ کنٹسن ہیڈا جن کے نعت اچے نعت جن کے قصیدو اچے قصیدو ائی جن کے منقبت اچے منقبت جے کے جے کے اچے نو اچے نو تا اچو جی کائنڈلی اساں کائنڈلی تھوڑا کوئی کن اچو تا اچو حالے لیڈیز فرسٹ حالے اچے نو پلیز تھوڑا جلدی کوئی اچو ٹائم گھٹا ایکڑو منٹ ہیڈا کیری کو نہیں جا بھائی میرے آ سکتے ہیں اچو ہاں جی جے کو بچ اچو تا اچو بس ٹھیک ہے منقبت نعت پڑھنے آ جائے آ جائے اتنے نہ ادی تا وے رو پلیز بس کافی ہے ہاں تا اچو جلدی اچو دا یہاں سے کوئی تھا وہاں جی جی بھائی جلدی جلدی وقت بہت محدود ہونے کی وجہ سے جلدی جلدی کیجیے پلیز پلیز ٹائم گھٹا صفا خالی وی اوور کے بے کمپٹیشن ایکڑے گھر میں ایکڑو باتی ہے چلے جی چلے ادا وے رو پلیز تا ہاں ایک بیٹھ جائیں بھائی جان آپ پلیز بیٹھ جائیں کہاں نعت کے لیے آئیں گے چلے آ جائیں بھائی زیادہ نہیں بھائی مزید نہیں اچھا آسان وہی آپ کو پتا ہے سائیں تھوڑی گھنی رائے تہاں ڈیندو آئے کچھ دوست جن کے پارٹیسپیٹ کندا ان جلا رائے تہاں ڈیندو اچھا کائیں اس طرف آ جائیے کچھ دیر لاکھ ہم ذرا تھوڑا سا ادھر آ جائیے تھوڑا سا اس طرف باہر بٹھینے پلیز بھائی میرے تھوڑا سا آگے آ جائیے اوکے سب مقابلے کا آغاز یہاں سے کریں گے جی آپ کے حوالے سے بسم اللہ سٹارٹ کیجئے اور اے آڈینس پلیز خاموشی کے ساتھ تھوڑا خاموش نہ بدھو تو فیصلہ تہاں جو ہوندا ٹھیک ہے جی جی ٹھیک ہے جی بسم اللہ جی جی کھلا سرکار لہ کا سار جسم مجھو دفنائن تھا سردار لہ کا سار جسم مجھو دفنائن تھا لحد میں سوڑا کرم مانگتی ہوں عطا مانگتی ہوں الہی میں تجھ سے دعا مانگ
کے پاس کے وقت کے پاس جی میرے بھائی بسم اللہ کعبے کی رونق کعبے کا منظر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ جی بسم اللہ مدینے کا سفر ہے اور میں نم دیدا نم دیدا چلا ہوں ایک مجرم کی طرح میں جانی بے طیبہ نظر شرمندہ شرمندہ قدم لرزیدہ لرزیدہ جی میرے بھائی آگے کبھی تو سبز گنبد کا اجالا ہم بھی دیکھیں گے کبھی تو سبز گنبد کا اجالا ہم بھی دیکھیں گے ہمیں بلوائیں گے آقا مدینہ ہم بھی دیکھیں گے ہم کو بلانا یا رسول اللہ ہم کو بلانا یا رسول اللہ ہم کو بلانا یا رسول اللہ سبحان اللہ مجھو مصطفیٰ پاک سہنو سبن میں مجھو مصطفیٰ پاک سہنو لکھن میں سبحان اللہ تاں کے گھرائے خبر پہ مائک پکڑ کے سولو رکھو جی امام المومنین امام الاخرین امام الاولین امام الاخرین یا طاہر العدو یا والی الولی یا مدہر الاجائے یا مرتضی علی یا مرتضی علی تھینک یو ویری مچ جزاک اللہ مطہر سر چلیں آج تو بڑا آسان ہو گیا آپ کی رائے جی جلدی جلدی کوئک میں آپ کا ویٹ کر رہا ہوں مائک آپ لے لیں سائیں تاں بدھو سر اسان بہن والے جو وچ میں بہن بیٹھے ہے پہلا نمبر نمبر 1 ادی چلے جی اچھے بگواری ہی والم حج عمرہ ڈینی جی ڈیوائس ا تہا جلا ہن میں تمام گھنی گائیڈنس ا ودی تہا نے کے یوز کندو تہا خبر پوندی ہن میں عمرے جی گائیڈنس ا ہن میں حج جی گائیڈنس ا ہن میں ہائی کوالٹی وائس اینڈ گرافیکل کیز ہیں گھنو کو جائے ا خطاب حج حج با ہن میں سو ٹھیک ہے مبارک جمع کے تہا جلا ڈینی ڈیوائس ان طرف تو فرسٹ پوزیشن تہا جی سیکنڈ سائیں بیک پالر وانی طرف گفٹ نمبر تہا جلا بھاؤ مائک پکن سولو کمال اپنی جگہ پہ جا سکتے ہیں مجھے بھی ہو نا دکھے کمائے کو بیک پالر تو فتح جلا ایک بیک پالر بھی جی یہ بھائی بیک پالر آپ کے لیے آپ کے آپ پتہ نہیں کہاں غائب تھے مگر آپ کی امی نے آپ کو ڈھونڈ لیا چلے جی تھینک یو ویری مچ مہربانی سبھی کو اپنے تحفے بہت مبارک ہو بہت شکریہ کہ آپ آئے آئی ویورس انہیں سگت وقت تھی پہ ہوتے ایک مختصر بریک جو بریک ڈاؤن بدھنا سی بریک ہاں پوچھنے واپس ہندا سی تو پروگرام کے اگتے بدھنا سی سو ڈسنا رہو اواں جو پانجو پروگرام سلام رمضان